بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت: إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنیت کہ اللہ ءِ گورا یک سالی ءِ تہا 12 ماہ انت کہ آ لوح المحفوظ ءَ لکھگ بیتگ انت۔ یوم خلق السماوات والارض، کہ اللہ سبحانہ و تعالی آ روچا زمین و آسمان پیدا کتگ انت۔ منها أربعة حرم، اور اے 12 ماہ کہ ہستاں، اشانی تہا چار ماہ انچیں ماہ ہستیں کہ آیانا حرام گوشگ بیت۔ اے ماہانی بے حرمتی جائز نہ انت۔ ذلك الدين القيم، اور اے کہ ہستیں اللہ ءِ گورا دین مستقیم انت۔ فلا تظلموا فيهن أنفسكم، اور اے چاریں ماہ کہ ہستاں، اے چاریں ماہانی بے حرمتیا مکنے، اے ماہانی تہا وتی سرا ہم ظلم مکنے، دگرانی سرا ہم ظلم مکنے۔ انچو کہ صحیح بخاری و صحیح مسلم حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم وتی خطبت حجۃ الوداع تہا ارشاد فرمائنت کہ زمان کہ ہستیں پدا اتکا وتی جاگہ سر بیتا۔ اشی معنی چی؟ اشی معنی ہمشیں کہ جاہلیت کہ عرب بیتگاں، آیاں اے جو حرامیں ماہ کہ ہستاں، نی دیما کاینت کہ کجام ماہ بیتگاں، اے دیم پشتش کتگاں۔ اے دیم پشتش پرچا کتگاں؟ وتی مفاد واسطہ کہ اے ماہانی تہا قتال جائز نہ بیتا، تو اشانا اے ماہ دیم پشتا کتگاں، محرمش برتا پشتا و صفرش مثال طور پر آرتا دیما، تاکہ ما ہمے ماہ تہا قتال بکنیں۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ نی گوں دین اسلام آیگا شمے وتی ہما جوڑ کتگیں عمل کہ ہستیں نی باطل انت، نی شما نتونے گوں دین اسلام آیگا اے ماہانا دیم پشت بکنیت۔ پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اے چاریں ماہ بیان کتاں، گوشتے، یک سالی تہا 12 ماہ انت، اے 12 ماہانی تہا چار ماہ کہ ہستیں حرام گوشگ بی اے ماہانا، اے ماہانی بے حرمتی جائز نہ انت۔ سے ماہ کہ ہستیں پد ما پد انت، رند پہ رندا۔ اولی کہ ہستیں ذوالقعدہ، جو مسلمانی ماہا ماہ 11 انت، و ذوالحجہ کہ مسلمانی ماہا ماہ 12 انت، والمحرم، اور ماہ محرم الحرام کہ مسلمانی ماہا اولی ماہ انت، اور ماہ رجب کہ ہستیں کہ مسلمانی ماہا ہفتمی ماہ انت، آ ہم یک حرامی ماہے کہ آ ماہ تہا بے حرمتی، آ ماہ بے حرمتی جائز نہ انت کہ آ ماہ رجب کہ ہستیں ماہ جمادی الثانی و شعبان درمیان انت، ہفتمی ماہ انت۔ تو اے چاریں ماہ تاں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گوں تفصیل گوما وتی سنت تہا بیان کتگ تاں۔ اولی ذوالقعدہ، دومی ذوالحجہ، سیمی محرم الحرام و چارمی ماہ رجب۔